سرگودھا چاروکاں، چوش کہ ما مرچی روگیں پکنکے ءَ۔ گوں سنگتاں، سیٹھ نظر ایں، شاہد ایں، انار ایں، باقی نشتہ۔ ہاں، باقی چے حال ایں؟ ٹائٹ برابر۔ ٹائٹ برابر۔ شکر۔ نا، حال کا کجا روگے؟ ما روگیں دشتا صادق بازار۔ اچھا، پکنک ءَ روگے؟ پکنک ءَ روگیں۔ ہاں، بس زبردست۔ انشاءاللہ پدا شمارا دیما۔ سلام و دروت گلیں چاروکاں، ہر کجا شاد و گل بات ئے، کدی ہم وتی زند ءَ ہچ وڑیں گم و سکی سوری مہ گندات ئے۔ گلیں چاروکاں، چو شما گندگ ئے مرچی ما اتکیں دشت درابول ءَ پکنک ءَ۔ اے دشت ءِ سنگتانی منت ایں، ما درساں چہ پیسر آیانی منتاں گریں کہ آیاں مارا یک پکنکے داتہ۔ انچوش کہ وحید جان و عطا جان ءَ آیانی داتگیں پکنک ءَ مرچی ما اتکگیں دشت درابول ءَ۔ یک درابول ءِ کوہ ءِ تہا یک ڈگارے است، ہمے ڈگار ءِ توکا ما پکنک منائینگ ءَ ایں۔ تو چی تیار کنگ ئے؟ ما چاہ تیار کنگ ئے۔ اچھا، چاہ تیار کنگ ئے، چاہ ٹائم ایں، بالکل صحیح اے۔ اچھا، دودھ پتی اے تقریباً۔ بٹے آپ دودھ پتی۔ تو چاہ ورگ ئے، چون ایں انار چاہ گڑا؟ چاہ ماشاءاللہ بیسٹ ایں انار اے۔ زبردست چاہ ایں۔ زبردست ماشاءاللہ۔ اچھا، سعید جان، تو اداں ساری اتکے پکنک ءَ، پہلا رند ایں؟ پہلا رند۔ اچھا، پہلا رند ایں۔ چون ترا مزہ لگے گے، وش بیگے؟ باز وش ایں جاہ، سالے زبردست ایں۔ اچھا۔ ما پہلا رند اتکیں، بلے سک وش ایں، ما پیسر تو دگہ سنگتاں بھی مطلب دعوت دے کہ ادا بیاں پکنک ءَ؟ آؤ، اے جاگہ پادیں بیاں، اے پکنک ءَ آؤ۔ تئی وشیں جاہے۔ تئی پیر مبارک ڈگار ترانگاں گیجگیں، چو چشی بازاں نا؟ بالکل۔ ہاں، گندے؟ اشی چش بلے بازاں سالے۔ سک باز، اشکے بنڈاں چار جاگے تو بچار کیمرہ پیش دارے۔ اے مچ، مچ بھی ہستیں، صحیح اے۔ اے سائیڈا مچے۔ بھائی جان، اے جاگہ ما پکنک ءَ اتکیں، اے جاگہ ءِ نام چی ایں؟ مراد جان شیپ۔ اچھا، مراد جان شیپ، اے کجام جاگہ ایں؟ مطلب، اے کجام ایریا ءَ واقع ایں؟ چیزے گوشت کنے؟ اے درابول کوہ لاپ ایں۔ اچھا، درابول کوہ لاپ ایں۔ یو۔ اچھا، مطلب، چاریں نیما کوہ ایں، توکا یک صرف ڈکے استیں، ڈکا پترے ڈگار کہتے ہیں۔ او۔ مطلب، اے پکنک جاگہ، پکنک پوائنٹ ایں، انچو کہ ناصر ڈگار پکنک جاگہ، پکنک واسطہ مشہور ایں، انچو مشہور ایں۔ او، نزدیک، گورا نزدیک علاقے ایں، مشہور ایں۔ اچھا، دیر و دراز ءَ چہ مردم کاینت پکنک ءَ، انچو کہ گوادر ایں یا کہ جیونی شہر ایں؟ ہاں، گورے نیا ایں۔ اچھا، نیا ایں۔ صرف دشت ءِ کلدان ءِ مردم پکنک ءَ کاینت۔ ہاں، تا تئی بریانی کجا تک سر بیتا؟ من نوکی پیماز دات۔ اچھا، نوکی پیماز چی کنے؟ پیماز نوکی گوشت رہی۔ گوشت ڈلا کا ما چاراں کنانی۔ ما بس انچا آپ گرم بیتگ۔ چلیں دگہ باز ٹائم لوٹے۔ تقریباً نیم گھنٹہ۔ نیم گھنٹہ۔ دگہ دانا آپا کنگے۔ اچھا۔ گوڑ تیار۔ اچھا، گوڑ تیار ہاں۔ عطا ہمشے پیداکیں گوں وتی گونڈو ءَ۔ ہاں، عطا چے حال ایں؟ ٹھیک، ٹھیک، برابر ایں۔ عطا باز وشیں جاگہ اے، وشیں ندارگ اَنت۔ ندارہ سک وشیں۔ یک نیمے ڈکالا جتا نا، اچھا، ڈکالا جتا۔ اے ڈگارا چو کشان نا؟ ہاں، کشان تی۔ اچھا۔ اے آنے مکائے نہ بی۔ اچھا۔ اے روتو موتو کم کم کائے بی۔ ادا اے ڈگار خوبی ایش ایں، چشاں چا ترتیب سرا چو لائن آئرا۔ پورے یکے وہ دستان سرا کشتگ اَنت۔ اے روتو دیم ایں۔ ہاں۔ ادا کوہ ایں۔ اچھا، اے آپ کوہ چے کہتا، اے ڈگار؟ آپ را، اچھا۔ اے بندے کا کٹی ہو نا۔ اچھا، اے سر سے آپ کہہ؟ مچ گر رہا تھے، اچھا۔ آ کپا چکرا، آ بندہ، آ کپا رو۔ اچھا۔ درو ہمشی پاچے آپ پہ۔ اچھا، بلے، بلے۔ کجا رہے؟ راہ نہیں نا۔ نہیں، ترا وش بیگے نا؟ ہاں؟ وش بیگے؟ وش بیگے سی؟ گپ نہ کنگے، وش بیگے؟ ہاں، نی کجا اتکگے تو؟ نی شیپا۔ اے جاگہ نام چی ہے؟ جاگہ نام بگوش نا۔ جستے۔ اے جاگہ نام چی ہے؟ ہاں، کلونٹ چنی کلونٹ۔ تو منی لگا اپنا زانے۔ اے درچک چیرا مئے سنگت نشتگاں، ورگ ءِ تیاری ءَ کنگا۔ وحید، چی ورگ ءَ؟ چلو۔ بلے چاروکاں انچش کہ انار ورگاں کشگا ایں، ورگ مئے تیار بوتگاں، پارٹی سنگت درو یک یک آیگا نندگا۔ ہاں، ورگ مئے ہمشہ تیار بیتگاں۔ پارٹی ہمشہ نشتہ، انتظار ایں کہ ودا ورگ کدی کا۔ اچھا، انور جان، پکنک ءِ بابت تو چی گوشے؟ مطلب، پکنک ترا چون لگے؟ زبردست۔ مزہ آتک، انجوائے کو؟ مزہ آتک واللہ۔ اچھا۔ ہاں، شر آرام نے، پارٹی درو گونا۔ اچھا۔ ہاں، مزہ آتی۔ ہاں۔ میں تو پیسے نہ اتکے، پہلے چکر اتکے۔ اچھا، پہلا چکر ہے۔ ہاں۔ اچھا، ادا کوک بھی تو تے تقریباً۔ ہاں، شمارا بوڑا مزہ آتا بچکا۔ بچکا جسکا۔ اچھا، وشے تھا پارٹی، ہاں؟ اچھا، بلے، بلے۔ صحیح تھا، جسکا کو چاچو نے۔ صحیح تھا۔ کئے؟ سادہ پوٹل ہو، نہیں؟ ہاں، سعید، چونا چا؟ انار چا چونا؟ چا زبردست، ماشاءاللہ، انار ہے، او۔ ہاں۔ او، یہ چا وشا، او، پیسرا چی رات تھی شر۔ اچھا، بلے، بلے۔ کیمرہ شاہد ہے کہ، شاہد تو چی گوشے، پکنک ترا چون لگے؟ باز وش لگی۔ اچھا، ہاں۔ او۔ پکنک چونے چیز ہے، تئی خیال تا؟ پکنک شے کہ دماغ پریش کنت، دماغ پریش بھی نا۔ اچھا۔ لوگ حیالات چی، ہر چیز چی۔ تو کہ ادا کائے، دماغ تی پچ بھی۔ بالکل حقیقت تو ہے۔ ادا مطلب پکنک سے تی ذہن فریش بھی، ہما ہاں۔ گوشاں کہ تی موبائل نوکو جو اپڈیٹ کنگے، ہاں۔ وتا تو اپڈیٹ کنگے، ہاں، موبائل بالکل۔ وڑا۔ بالکل صحیح۔ مطلب باز وشی چیزی پکنک۔ ہاں۔ باید ما یبری، ما دوبارہ وتا فریش بکن، اپڈیٹ بکن۔ پکنک چون لگے ترا؟ شوق لگے شر، مزہ آیا۔ اچھا، مزہ آت ترا۔ ہاں۔ اچھا، ترا جستے کنا بھائی جان۔ پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ نزاناں یار۔ تو نزانے؟ ادا بازیں پارٹی اوشتاتا، میں شاں یک یک جست کناں۔ شبیر، پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ ما سرپد نیاں، بولو۔ اچھا، نار تو چی گوشے، پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ منی کلا پارٹی گوشاں تے۔ پارٹی؟ اے نا، پارٹی انگریزی ہے۔ ہاں۔ سعید، پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ پارے نے ما نزاناں نی، ما پکنک، پکنک۔ عطا ہے جس کا۔ عطا، پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ بلوچی زبان ہے، پہلے تو یہ بزانے۔ من نزاناں، جست کن۔ پھر تو زانے۔ دیما رواں کن بازیں پارٹی اوشتاتا۔ اچھا، عبداللہ ترا جستے کنا۔ ہاں۔ پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ پکنک۔ پکنک؟ ہاں۔ پکنک انگریزی ہے۔ اچھا، ثنا تو چی گوشے، پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ مرچی انچوش کہ ما اتکے پکنک ءَ۔ شاہد جان تو چی گوشے، پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ ترک جا۔ ترک جا۔ تو زانے؟ پکنک ءَ؟ شاید تو نزانی؟ اے محمد ملک، تو بلوچ مردمی ہے، دشت ءَ نندوک ہے۔ تو زانے پکنک ءَ بلوچی ءَ چی گوشاں؟ ٹائم پاس۔ ٹائم پاس انگریزی گپے۔ تو زانے؟ اچھا، پکنک ءَ بلوچی ءَ گوشاں ریانڈ۔ اگلے چاروکاں ادا چہ مئے پکنک آسر بیت، ما ہمشی اتکیں وتی میتگ ءَ سر بیتیں۔